يهوي قول كيس غريستش نش يوزن زمينه اسمه دوز دان لاغن زمينه واينه خط امش لور اتسكيت يات ونانچ داند مور يشي يمن داندن ام سيت اكل تصن لايان تاكي ام پكن ام سيت تيز ام سنيش گو دوبن سيت ارسا چا چا چوان ميا الله تعالى كچ چا ام اسكو دي يقين چا اس ام اس ما علم نا دليل نا كاشي بلا دليل ام تو جهاي داند مور تا زتور سن شيطان چنه ايتي بو ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له اشهد ان محمدا عبده ورسوله اما بعد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم انا نسالك علما نافعا ونسالك عملا متقبلا ونسالك قلبا خاشعا ونسالك عينا باكيا ونسالك رزقا واسعا ورزقا حلالا طيبا ونسألك شفاء من كل داء رب ارحمهما كما ربياني صغيرا اللهم حاسبنا حسابا يسيرا اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نعوذ بك من النار برحمتك يا أرحم الراحمين ہر کوئی قسم کی تعریف تحلیل تکبیر و تسبیح تاس سارنی ہز جملہ عبادات رب کائنات شایا نشان تاس سارنی ہند طرف اسن لا تعداد ان گنت درود و سلام برزات خیر الانام جناب محمد مصطفی صلى الله عليه وسلم حمد و ثنا تو درود و سلام پت ابتداء سندر مسنون خطبہ دوران کرم آئے مبارک اختلاوت یا آئے مبارک چھ سورہ محمد سندر در ات آئے مبارکہ سندر چھو رب کائنات حق کچھ نشاندہی کر کہ حق یمی حق دنیا ہس اندر قیامت کے صبح استام بے شمار متلاش طالب آسن تیند خطر وضاحت
تو تیندی خطر نشاندہی یت آئے مبارکاس اندر کے حق چھوکیا فرماون والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق یمو لوکو کائنات اس اندر ایمان اون اعمال صالحات بجا انک اور تصر سی پیٹ اورک ایمان یکیسا نازل آو کرن برزات مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو الحق من ربی یہوی چھو حق یہندس رب سنتر یا اے مبارک آشتوئی کہیا بار بوزمت ترجم سان پرمت سمجمت مگر آتائی مبارکاس پھر چھو گور فکر کرنی ضرورت امی آئی مبارک چھو تشریح کرنی ضرورت امی چھو تشہیر کرنی ضرورت لوکن یا آئی مبارک پنسیت ملت اس اندر حق متلاشین بروہ کئی بلکہ سر سی کائنات اس اندر کل انسان بروہ کئی چھ یہ آئی مبارک تا امیک مفہوم تا امیک سبق تراؤن اور تم چھ پیام بوزنا ہوئی اگر پیس پوٹ تو ہی منشو یسان کام حق استام واتم پذرس پیٹھ عمل پیرا سبدن تل چھو حق چھ نشاندہی کرن قرآن کریم تل چھو حق چھ نشاندہی کرن یہ آئی مبارک اور امی حق چھ وضاحت کرن کہ اس تی در بدر گچ تھاڑان چھو سو حق چھو سمیٹنا آمت محمد عربی صلی اللہ علیہ وسلم سنجھے مبارک زوس یہ کیوں سا تیمان پیٹ آو نازل کرن تی چھو حق چونکہ تو چھو سوری زانان یہ حق چھو تابناکت روشن آپ تابک پونٹ نون اور آمی حق چھ ونکنس یت امتس اندر بے شمار نوجوان ایم یتان چھ از گز حق سواتی از دماؤ حق سات اور ایم انتشار اندر ایم افتراق اندر ایم اختلاف اندر اس دنیا سندر وچانت لبان چھ ایم مزنی رہونے بار تمن سار نہیں دے خاطر چھو قرآن مجید چی آئے مبارک واحد رہبر رہنما یسی من ایم ساری وی قسم کیو جھنجٹو نش نبر کڑت تات حق استان واتنا یس حق رب کائنات سنج دربار اندر تسلیم کردہ حق چھو رجسٹرڈ حق چھو یس سند چھو ونکنس اچھ روز اول پیٹ ازل سے تا امروز حق و باطلک مورک آرئی یتی انبیاء کرام آئی دعوت توحید ہے تاتی آو شیطان تا تن سن چیل شرکش تا کفرش تا زلالتش تا گمرہی ہز دعوت ہے یتن آز کا نوجوان مسلمان گسی پریشان کہ بہ کس چیز کرن حق تسلیم بہ کم سنز دعوت کر صحیح تسلیم یہ چھ نو ازک مسئلہ کیہ یہ چھ برابر یت پیٹھ تاریخ انسانیت یہ چھ تت پیٹھک مسئلہ اور یہ روز قیامت استان اور یہ حق چھ پرزناون امی خاطر چھ سوزمت انبیاء کرام علی نبینا علیہم الصلاۃ والسلام رب کائنات اور من آخر استام رسول کائنات صلی اللہ علیہ وسلم گوات آئے مبارکاس اندر چو حق کو تذکر یہ میں کوئی سار نی تلاش چو ون یہ لیس معلوم ثابت کی حق چوانان تو چوت تت سر سی انچہ زچیز
اگو تو چوت بے گو تات سرس اکیسا نازل آو کرن برزات اقدس جناب محمد رسول اللہ تیہا سچو حق اور تیمل سوری تیمل چھو نے کہیں تتراؤ اور تیو توی چھو یعنی ایڈ چھو اس نکارون کانش چیز اور وان چھو ایسی وچھن کیا گو نازل برزات اقدس جناب محمد رسول اللہ قرآن کریم کرن بے شای تشریف سورة النساء سندر وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور مَكُرْ نَوَزِلْ تَحِي پَتْ يَا رَسُولَ اللَّهُ صَلَى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ اَكِتَابْتِ بِدَانَوَيْهِ حِسْقَتْ چو زانن ضروری سوری دن الگ الگ وطن کن دعوت کائنات سندر بعض دن کفرش دعوت اور حق و قاسی دعوت بعض دن بدعاتن ہز دعوت سنتن ہدا سی دعوی بعض دن جہنم اس کن دعوت اور جنت کا سی دعوی اور اس لیے چھ ضروری زانن اس یلی اس سار نے معلوم چھ کہ حق اس واتو وہ صرف تمی سوچ یہ کیسا نازل چھ آمد کرم جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم مبارک ذات وان چاہے شیطی ضروری زانن کیا آو نازل کرن تین دس مبارک ذات اس پر قرآن کریم ونن تحت پر چھ میں زی چیز کریم کیا انزل اللہ علیک الكتاب والحکمہ اکتاب بے حکمہ دانوی ہنس کا اور کتاب آو ایسی لفظ بوستی ساری سمجھ کتاب بمانے قرآن مجید اور حکمہ حکمہ مانے گو ان کس پر سوئی حکمت مانے کیا اڑی من ان حدیث اڑی من ان بدل جواب اڑی من ان بدل جواب اڑی ایکن سائن سک علم علم تے ونیت اڑی ایکن بدل کا علم تے ونیت قرآن مجید سی پر سوئی قرآن مجید حکمت اک لفظ استعمال قرآن مجید چی بے شائع کرن بیان وَذْكُرْنَ مَا يُطْلَى عَلَيْكُمْ وَذْكُرْنَ مَا يُطْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ تو یہ کریو تلاوت یا تلاوت چیون تہن دن گرن اندر کرن کمن چیزن ہز آخ کتابی ہز بے حکمت گو پانے سبد معلوم حکمت نش مراد حدیث کیا تلاوت چیون یمنی دون چیزن ہز یمنی دون چیزن ہز کرن آخ قرآن مجید بے حدیث مبارک یمنی دون متعلق چامد کی یم کریو سا حفظ یم کریو سا یاد یم تا یک سا محفوظ رائتی پیم زمنس اندری اخکات یاد سگو یہ کہ بعض لوگ چھو حدیث اک مانے الگنے ون سنت اک مانے الگنے ون حالانکہ رسول کائنات اسلامن سوٹی مو زندگی بزر اور پاتی ہم تا زمانس قریب ہوئیس تیمن زمانن اندر رود یمن متعلق فرمو رسول رحمت اسلامو فرموک خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم ساری خود بہترین زمان میون زمان ساری خود بہترین لوگ میانی زمان ایک لوگ ایم پتیم یمن کریم تیم پتیم تیمن کریم امام بخاری رحمہ اللہ ایم آیتنیش مراد نیون ایم اکمانی حسچو حدیث حکمت اکمانی امام مجاہد رحمہ اللہ یہی قول نقل کرن دبر ایمک مانے حسا چو حدیث امام ابن جریر رحمہ اللہ فنس تفسیر اس اندر آتا حکمت اس یہی مانے کرن ایمک مانے حسا چو سنت ابن وحب رحمہ اللہ یوس تابعین ان ہندیس دورس اندر مصر کیو عالم و اندر بڑ بار عالم یون تصور کرنا یہ چھوک آسان آئین وقت امام مالک رحمہ اللہ سنجی مجلس اندر حدیث اک درس بوزن خاطر حدیث کی اس درس دوران فرماون امام صوب سبود سوال یہ لحاظے اس وضو آسو کر وضو کرن اس دوران آسو اس پنن خورچن انگجن درمیان خلال کران کن کہن ایک آسو سوال امام مالک علیہ رحمہ فرماؤنے امام صوب چھے جواب دیون دبنا سے نا یہ چھن لوکن پر ضروری
ضروری چھنہ کہ اس کیا کرو وضو وز دوران اونجن یمن خورچن اونجن درمیان خلاف فرماون یلی درس حدیث ختم ثبوت بس گوس نزدیک بگوس بگوس نزدیک ابن وہب رحمہ اللہ بوڑ بار عالم یمن اس ادب تی آسن امی سات ونس نہ کی فورا اے غلط ونت یا یادو چھن پتہوی چھن کوئیش نہ درس ثبوت اور حاضر ثبوت خدمت اندر دبنس عندنا فی ذالک سنت یہ جو آپ نے ابھی مسئلے کا جواب بتایا ہے اس کے مخالف ہمارے پاس ایک سنت ہے دبنس وان سا کیا دبنس میں ہسا چھ بوزمت پنس استاد لائث بن سعد رحمہ اللہ یوس ان وقتک مصرک سر کبار علماء اندر چوٹی ہوں دالی دبنس امس پنس استاد اس نش بوزمت میں رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا سب کرن روایت مستورد بن شداد رضی اللہ تعالیٰ عنہ سن ذریعہ کہ تمو فرمو رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدلک بخنسره ما بین اصابع رجلیہ یلی اساسا وچھ رسول کریم صلی اللہ علیہ وسلم وضو وز دوران خورچن یمن اونجن درمیان کرن خلاف میں چھ مسئلہ ونون کی میں چھ کت سمجھاون بدل حدیث تو سنت اندر تفریق کرن والن چھ میں یہ جواب ونون حالانکہ تم تھی مانن امام مالک اس تہ بوڑ بار بلکہ تم چھانا توتہ احترام کرت تہن استاد مانت امام مانت پت حدیث سے ترجیح دیوان حالانکہ ہم یہند اقوالن ترجیح دیوان تو یم ابن وہبس تہ برابر سوئی مرتب اس دیوان یتھے پوٹ امام لائث بن سعد رحمہ اللہ تمن تہ یہ مقام دیوان اور یم فرماون دپن چھ اس یہ حدیث بوزنوت کس امام مالک چونکہ امن اس حدیث علم آسن امن اس ام کس سندس پہ پرزن سب فرق آسن امک اصول معلوم آسن ام یوتھے الفاظ اوت بوز ام ونس ان ھذا الحدیث حسن یہ حدیث حسن ہے یہ حدیث اچھی ہے ہم کیا ونو ہم ون ہوس ون عندنا فی ذالک حدیث تم ونو عندنا فی ذالک سنت ہمارے پاس ایک سنت ہے پتہ کور سنت بایا ہم ون تو چیزس حدیث گو یم یت چیز سنت ون تو حدیث یت حدیث تھی ون سنت اس اخ شوشی ترا اخ اشکال پود کر یلی کنی تات عمل مخالف یس عمل ثابت آسی از دربار جناب محمد رسول اللہ پت یلی حدیث تات اس یوڑ گواہ دیمو پچیوان ونن حدیث چھو کیاز کتاب ماہی کا مٹوئی کتاب ماہی کا اریز کرت آخ لائن منزوار اس لیے چھے مسید مانن پیون حدیث چھو مگر چونکہ مشن حدیث اس بڑا عمل کرن کہتی چھو ونن حدیث چھو مگر سنت چھنو یہ سنت کسی چیز کے کرنے کا عملی نام ہے اور حدیث اسی عمل کو لکھنے کا نام ہے یہ عمل اس لکھے تھا وہ یہ گو یہ بنو ات ونو حدیث اور یہ عمل کرو ات ونو سنت لہذا اتھ درمیان چھن کوئی قسم کا تفریق کہیں تو ابن وہب ات ونن حدیث امام مالک تو ات ونن تو ات ونن سنت تو بہرحال ون اسہ حکم قرآن مجید اس اندر یل اسہ معلوم سبد حق ہیکو اس تیل پرزن کیاز ونکس یت پوٹ یہ دین کس یو معاملس اندر کی دنیاوی معاملن اندر تو اسو کاربار کر تو سمجھاؤن خاطر تہ مز آ کان دوا ست کر میڈیکل ست کر یا سٹھا ایماندار یا دپان مینس بزنس ست ست گھس بہ رچ کر لوگ گھ ٹھیک تھی اصل دوا ان مگر یہ کوت پریشان آمہ وز گا یل لوگ ڈپلیکیٹ ان تک آرجنل نو دان ام سند خاطر پریشانی ہند باعث یتھے پوٹ فوڈ سپلائی کرن وول یسان ایماندار یہ انان تمے یوت پروڈکٹ یم صحت بخش آ
يم نس صحتس نقصان آسن واتناون مگر بیاق شو انن حپوری اچ لیبل تلکن اچ پردس اچ ٹکت تلکن غلط چیز يوزن صحتس نقصان دے آسان گو يمن درمیان تی چھی و دینس درمیان تی چھی ہوتی چھی آسان اس گس پیور استعمال کرن غذا اس گس پیور استعمال کرن دوا اور یہ پج اس فکر مند روزن اس گس پیور استعمال کرن روحنی غذا اس گس پیور دین استعمال کرن اور اس گس صحیح جنت حقدار بن اور جلے اسی معلوم ثبوت حق چھ صرف تی یہ کیسا نازل آو کرن رسول کائنات صلی اللہ علیہ وسلم ہندس مبارک ذاتس پیٹھ وان چھ وچھن اس کائن حکم قران مجید کرن بیان بے شائی سورة أعراف اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء تو يكروا اتباع تو تيوت يكين سمي نوزل كور رسول كائنا سس ورشما ياتاون عميك مفهوم عميك عميش تشري نزل إليكم شاي ساون ياد قرآن السابي السابود قرآن حديث قرآن سنة يمني دون هنسيس پیروی کرنو خوكم ولا تتبعو من دونه اولياء قرآن کریم کو تا بہترین اسلوب چو قرآن کریم کو بہترین اسلوب کہ معلوم چو کہ یوز حق قبول کرنس اندر بڑبار رکاور چو سچو دوستی سچو تعلقات کہ بشس از یا جماعت سوت یا یا طبقہ سوت وابست گومت ونچس نبا یہ ڈھولی تھے کان کہتے حق معلوم گس نپتے اور حالانکہ قرآن مجید اس چیئے رب کائنات چیئے معلوم رب فرماؤن اتباع کری اوہوتی ہو دوستان تھے قائم تعلقات تھے قائم اگر چھو مگر اتباع کا چکارن لا تتبعو اولیاءکم اپنے اولیاء کی اپنے دوستوں کی تعلق داروں کی اتباع تم پر لازم نہیں ہے ولا اتبعو ما انزل الیکم من ربکم نا اتباع کرو تو چھو تی تو اندس رب سن طرف تائی کو نازل چھا آمد کرنا اور من چھو اثر نہیں معلوم اس یلی کنی معاملس اندر غلطس پیٹا سو پچھے اس شیطان تراون وسوس دلس اندر یلی اس یمو دویو چیزو سویت معلوم سب دی کہ ہو اسنا حق کیا حق چھو پچھے اس شیطان تراون وسوس کیا یوت بڑ علم یوت بڑ ناو یہ زیادہ تصانیف اور منکن کس انٹر یت نیشنل یت زن اس گلوبل ویلیج چھو یم وانان کی سوری دنیا شو اکیس لکت اس گام اکیس شکل ہیں محل شکل اختیار کرمت دوران نیلیس وچان چھو انٹرنیٹ کیس یت دورس اندر چوانان اسے ییت فالوز ییت لائک ینوول مولوی یا ییت پت پت آسن وول لوک ییت ویو یم سن اس ویڈیو سن یہ غلط ہو سکتا ہے یہ کیا غلط ہے اسے شیطانی خیال شیطانی وسوس اسے اشکال جسے دور کرنے کی ضرورت ہے کیا جی اشتر معلوم حق چھ صرف رسول کائنات است اور حق چھ صرف یوزن تائی حق چھ یتنا کونی قسمچ گلتی ہوں شائبہ چھ گنجوئیس چھ سچ صرف زبانی مبارک جناب محمد رسول اللہ است عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ام کرن بیان کنت اکتب کل شئین اسمعوه من رسول اللہ صلی اللہ باس اوسوس یہ کیسا بوزان از زبان درفشان جناب محمد رسول اللہ صلی اللہ بوسوس لکان مگر عرید حفظہو بوس یتان بکری پت بکری پتیا مگر فرماؤن فنہ تنی قریشن وقالو میں سکر منہ قریش کے باز لوکو تو ونہم بشیر یتکلم فی الغضب والرضا اے یہ چو انسان کن سات چو آسن غضب کس حالت سندر گس کس حالت سندر کن سات خوشی کس حالت سندر فامسکت عن الكتاب فذکرت ذالک لرسول اللہ میں کتابت کرنے سے رک گیا اور یہ ان کا منح کرنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس ذکر کیا ذالک لرسول اللہ فَأَوَمَا بِأَسْبَعِهِ إِلَى فِيهِ
فرما رسول کریم صلی اللہ علیہ وسلم کو پننے انگشت مبارک سو پننے دہانی مبارک سو نشار فقال اکتب اور ونہم ساس لکھا فوالذی نفسی بیدہی ما یخرج منہ الا حق میں شو رب کائنات سن قسم یہ میں دہان چھنے نیران کہو انت کلام سوائی حق یہ کس چھے گارنٹی کہ صرف رسول کائنات سے رسول کائنات صلی اللہ علیہ وسلم بنو دنیا اندر اک شخصیت پانس برونہ کن امام بچھو سن کی میشن کان حیثیت مگر یہ لبو نماز پرنے واس اگر بو توہمنز کونسی ون سپرناو نماز باقین باش پانا یچھو کیا تھا کوسک امز ون نماز گو باقین باش پانا امز چھ کیا تھا پتا یا چھو زانانی قرآن پارون یا چھے امز قرآن مجید اصل آواز مزدگن پارون کیا تھا دلیل چھ یہ کو محیس ادنا کم زور انسان سنید اس امام بناو نسل اک شخص بناو امام رسول کائنہ سسنمو پان پر پت کی نماز تمی شخص سوسناو خلیفۃ المسلمین ابو بکر صدیق رضی اللہ تعالی امی شخص سنس کیا عظمت پھکا زلشت چور لش فالوور تھاون وول تو ویور تھاون وول ہے کیا اوہن دی گردی ہن دس مقام اس ویتت مگر یہوی شخصیت یہوی شخصیت چھ آئی دوہن یلی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات پت باز لوک مرتد گئی بعض لوگ گئی مرتد اور یم گئی طلیح بن خولد اسدی یو شخص اخ امیوس کرمت نبوت کو دعوا یچ سو داور یلی بے سائیڈ اوس مسلمہ کذابن کرمت نبوت کو دعوا اور مسلمہ کذاب اس چھو سر کو بھی کرن خاطر سوزمت خالد بن ولید رضی اللہ تعالی کمانڈر بنوی اکس دست دست کر سا یہ انت کلا کام ختم اور اوی دور سے اندر وہ بیاخ بدبخت ہوئے یا طلیح ایمون بچوس نبی یہ مرتد گئی تیم رلی ایم سی سو یہ لیو خالد بن ولید مسلمہ کذابس آو شکست دی یا واپس تو فوراً آو سوزن یہ میز بدبخت سن سر کوئی بھی کرن خواد اب اس بے فتنن کوڑ کال نیر سا ادراو ایم سی اور ایم کور یہون کی قلقہ ما یم سنین ہر نویت شکست دی اور پتہ ہوئی قبیلہ بنو اسد قبیلہ بنو غطفان کین لوگ یہ وہی مرتدو مز کس نش خلیفت المسلمی کس امام اس نش امام اوز بنو مد امام کائنات رسول کریم صلی اللہ علیہ وسلم دبوس ایشا سا کرو صلاح دبنک تون دی خوطر چی یا رسوا کن صلاح یا تباہ کن جنگ زی اپشن یا رسوا کن صلاح یعنی اگر صلاح گیسیو صلاح اندر آسنو شروعی تیم تو گیسیو دلیل تو رسوا اگر جنگ کریو تیل چو تباہ کن جنگا یعنی سونچو حیثیت سا سونچ سا مضبوط پوزیشن ایسی کو تو سوری قتل کر یہ مو تو پاشا سا آو تباہ کن جنگ سمجھ مگر رسوا کن جنگا رسوا کن صلاح آو نہ سمجھ دوبنا ستھو یاد ات اندر چو ننزع منکم الحلقہ والقرع اگر تو ہی ایس و ایس نشا لڑائی دوران اک ششتر کوڑ تی نمو سدیم ہو واپس اگر ایس ایس تون خبر کیا چیز تی نمو سدیم ہو واپس یہ چو گوڑ نک شرط امو کور تسلیم دبوز بیاغ شرط حاس چھو یمو دیو چیز و پات تریم چیز ساسا گو یہ کہ یم تو ہون دی سون مقتول چھ یم ات جنگس اندر سون نفر ہوئی مارن تو چھو دیت دیت یم تو ہون دیوئی مار رہا تم کشن جہنم اس یہ چھو یہ فوصل بوزناونی کھڑا گو عمر فاروق رضی اللہ تعالی عمر فاروق رضی اللہ تعالی نگو کھڑا دوپنس اشاسا چھو ات جانس فوصل اس مقابل تھوڑا اشکار اشی ایم کھوت صحیح یست وط چھ سنت چھ اشی سمالو دمنس وانسا اشا اچ امام بنومت خلیف بنومت رسول کائنات صلی اللہ علیہ وسلم پان اتن کیا ہوا نو کوئی فالوور چھے مس امیش فالوور اسمان پیٹ واسن ہوئی فرشت امیس اس کاث گسا آسن حتمی کاث امیس ان فوصل گسنا آسن حتمی فوصل یلی تو دو دوبنس گوڑنی غزہ شارت ہوئی اسلام مگر لاش تو کیوں سے وہنو تھی آؤ نمی سمجھ اگر یہ ہی مقتول گیسن جہن نمس سوال مقتول چھ جنتی تیمان چھو لڑمت اللہ تعالی سنید رضا خطر
اور اس کتھ اجرت ضرورت اچھن اجرت کی ہتی ساری بو کر اتفاق ہم سجے کت س خمس کوتا حیثیت اونج کت س نہ کیازی یا سنت اس کری یا سنت اس یا رسول رحمت صلی اللہ علیہ وسلم تعلیم کری اور یہوی واقعہ یتھوی حالت گئے اکلٹ سالم بن عبداللہ رضی اللہ عنہ رحمہ اللہ مستاجی یم کرن بیان اک شامی آو ایک دون عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایم سے عمر فاروق سندس نیچی ویس نیچ کو ایم ساتھ کن سنس کات مانک عمر فاروق سنس کات وان باشے اس تلیمہ اسی ہم سن خود بوڑا ویا آئے ماننن نا یا آئے ایم مجو ماننن یس موافقت تھاون زیادہ رسول کائنہ سے سن سنس کہت سن و یہ کم سنی سب دی معلوم عبداللہ بن عمر اس نیچ آو اک شامک شخص اک دمنس حج تمتع یہ چھا حج کے اقسام مز اک قسم آس دمنس یہ چھا جائز کی نا نا ایم دپس نسا یہ چھو جائز یا یہ چھو جائز یا سا چھو جائز ہو وہ دوبنس مگر چون مول یہ چھو نوہد مول ہی وقت کیا یہ چھو امتک امیر امیر المومنی عمر ابن خطاب سو عمر ابن خطاب یہ مسلس کات آئی ماننا بمقابل ابو بکر دوبنس مگر چون مول ہی وقت منح کرن امنی سنے وقت امیو کی اجازت دیوان دوبنس ارائیت انکان ابی نہا عنہ اگر میر مول ایسی امنیش منح کرمت وصنعہا رسول اللہ اور کرمت ایسی رسول اکرم سسنو امر ابی نتبعو ام امر رسول اللہ کیا اتباعی کرن تعمیل کرن میلس مولس عمر فاروق سس کن تعمیل گسین کرن رسول کائنات سس دوبنس رسول کائنات سس تیل کیا چک ونس چون مو حالانکہ یہ اس نے احد مولی اوت یہ اس مومنن ہند امیر یہ اس سو مومنن ہند امیر یہ امس نوزی دل چی خواہش پیٹ قرآن اس نوزن کا امس اس خیال یہ ون ایسا ہونا چاہیے قرآن مجید اس تیوی الفاظ و سان نوزل سبدا اور امس کیا ونک رسول یہ فالور سوستن دنیا ہی کس نصب حصص پیٹ حکومت کرن وال حکمران اوستن عمر فاروق رضی اللہ ہر دوس سجی ساس مربع میل پنس حکومت اس اندر فتح کرن وال عمر فاروق اوستن مگر کتی شخص نے حیثیت با مقابل حدیث رسول وہیں کیا جی وہیں اخت سے ہی تیمی ہاتھ کتاب لیشم اس تیلی اسنا تیمی سپائی دی تیمی ہوت ادار اس بنیاد ترم اس تیلی اسنا تیمی سپات ہوئی امی سے ییت ویو ایوان تو ییت فالوور شست امی سچنہ تیلی پات ہوئی امی سے یوٹیوب اس پر ییت بور چانل تیمی شنہ تیلی پات ہوئی نا پاتا چک مگر کنشی خطا گتا کنشی خطا گومت کنشی نفس باپت کنشی بے کنی باپت زور کرمو تو بہرحال کنشی خطا گو کنشی زور کرا یس قول یس کت آسی مخالف صحیح اف دین سیزن نازل آو کرنے سکت چھن تسلیم کرنے لائے ایچو باسان اسلا کٹ مسئلہ بزوئی مگر یہ میں اس دنیا سے اندر از خرافات وچھان خصوصا پنی واگی اندر پتی میں وریو پیٹ یہ میں اس وچھان چھ قتل و غارت گری ہوند بازار گرم شرکیاتن کفریاتن لغویاتن ہوند بازار گرم اور سب سے بڑھ کر نشی چیس لط چلجم سسی کشیر اچھ صرف اور صرف وجہ اشن صحیح تمن چیزن سوچ واوست کیا یم نازل آئی کرن برزات محمد رسول اللہ اشاہ منیج دورے میت ایمی چوباز شاہین نیچو ماجی قتل کران ایمی چوباز شاہین بوئی بوئی جود کران ایمی چوباز شاہین پنن والدین پنن اولادن سوچی غلط سلوک کران ایمی چوباز شاہین کاربور بیس کاربور پارٹنر سوچ ظلم زیادتی کران ایمی شیش بچان پننس ماحول اس اندر رب کرن رحم سانس معاشرس اندر سان کور سان ہمشہر بہرار وی وت پہ پم وجہ کیا چھو تو دبیو توحید است ات کیا چھو وا یہ چھ وشان اس کوئی خرافات گئی
اتناوس پٹ کی فلون شخص تو زانان تصرف کڑن فلون شخص زانان تعویز کڑن فلون شخص زانان روم چیت ساڑن اور پت کم کم نتائج روئے اور تمن سار نش گئی تمے اوت خصوصا اسمز تہزے اوت ماجی بینی یمن یہ مبارک قول یادوس کہ نازل شگو مد برزات اقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو ساسا امس نجوم اس نش اکلیٹ گو پتہ تماش وچ نہیں ہوتے گستن سات جہن دوہن نہ امس نماز قبول اگر تصدیق کرنس موننس آ سچک ووتمت بزرگ سچک پوز وانن تیلے کورن تہ سرسی انکار ما نزل علی محمد یہ کیا سا محمد عربی صلی اللہ علیہ وسلم پر نازل بارہ حقوق معیار یہ یہ وجہ بنن فرق پرستی ہوں یم ساد صاف قرآن مجید صاف احادیث مبارک بروہ کن اسیت پتہ اس پنن مولوی صوب فالو کر پتہ اس پنن امام صوب فالو کر نتیج کیا دراو نتیج دراو فرق رود بنا از وچان معاشرس اندر سٹھا دینی ناوس پہ بگاڑ اگو بعض تم چیز یہ معلوم چی بد دین اور دیندار گھس نکن ات الحمد للہ کی بے راروی بے شرمی بے حیوی نش شراب باقی چیز امچ رشوت خوری سود خوری الحمد للہ دیندار چکن گسان کی مگر تھی وچو دیندار کت پٹ یہ شیطان یہ پانس کن نو امہ دین ساروی کھت بوڑ اساس کیا چھ دین چھ ناوی مانوس ضلع علی محمد یہ کیا سا نازل آو کرنا محمد عربی صلی اللہ علیہ وسلم کو قرآن مجید تہ حدیث یہ قرآن مجید کئی مون اس قرآن مجید کئی مون اس یہ قرآن مجید احادیث رسول کئی مون اس یہ احادیث رسول اور یہ ونن وول یہ اس تام واتن وول طبقہ اس چھ تم ساروی طبقات اندر چھ گوڈنک طبقہ صحابہ کرام ہوں طبقہ اور آز وچھو تھی بعض لوگ وت آز برو دنیا اندر یمو انبیاء کرام ست گستاخی کر ربن کر تم ذلیل رسوا اور بعض وت آز تام یمو صحابہ کرام ست گستاخی کر تم تی گئی رسوا اور ونکن کس دنیا اندر وچو تھی سٹھا لوگ دینس کن بلاون وول دینی ہولی میانہ کھت زیادہ چانہ کھت زیادہ وضاقت دین داران لباس دین داران تہز یس ماہیت باڑی لنگویج سہ سوری دین داران نبر سوری دین مگر اندر کوکن بلاو گوڑ نہ تراون یمن اگر نمازس ون سم پر نماز ہی کر ات لکٹ اک مثال اکس کتاب اندر حکایات ہز اکس کتاب اندر میں پورمت کال برو شیطان ہسا کور اک دوہن شیطان ہکان انسان سن روپ اختیار کر سوائے این بی آئی تہندس روپس مز ہک نیت امی ہسا کور اکس بزرگ سفید ریش بزرگ انسان سن روپ اختیار تو گو اکس شخصس نش یہ اس تھوڑا علم زانا امس دوپن ہے خدا چھ کت ام دوس ہے چھو انس دسا دلیل یہ دون یور دلیل ہو دون ہور دلیل ہو دون ہور دلیل اور نتیج دراو امی سنس دلیل آس یہ مستحکم ہوس کیا نیم عالم یہ اس پور زانا امس اس برابر علم نہ اس علماء ست رابطہ ام کر آخر کار تسلیم دپن سو وت پوز ون کت چیل آسا تلی ہے بوز یہ گو اکس گریستس نش زمین مز دان لاگن زمین وائی خاطر امس لور اتس کت یت ونان داند مور یہ داندن ام سک اخ ٹنڈ لایان تاکہ ہم پکن ام سک تیز ام سنش گو دس ہے تل سا چاچا ٹھ ون مے اللہ تعالیٰ کت چھ امس کت یقین امس ما علم نہ دلیل نہ کان چیز بلا دلیل ام تج یہ داند مور ٹا زور ٹھنس شیطان چھ اتھی گو سان نوجوان گو یمو دوپ اس ہسا کرو پانے تحقیق عالمو ورائی نتیج دراو واریاہ نوجوان چھ ونکینس گمراہی واریاہ نوجوان چھ یمن پتھے چھ صحابہ کرامن متعلق کیا گژھہ عقیدہ آسن یمن نہ معلوم چھ سوری دین آو صحابہ کرامن ہن ذریعہ اور اس وچان چھ بعض لوگ چھ صحابہ کرامو اندر بعضن پہ فلان تان کرن تان تشریح کران کانسی ہندس واز بوزنس پہ
والحالانکہ تہذ حیثیت یہ کہ تمہن چھ نیم عالم خطر ایمان است تمہن چھ پور امک دلائل پتہ کی تو حالانکہ اگر یہ اصول اس میں بیان کر ما نزل على محمد وهو الحق من ربه تمہن چھ تاریخ برت گردنی یوان کرنا پتہ غلط تاریخ یوان ہاون تم وشان قران مجید اندر اکسی مہر اندر لکھت رضی اللہ عنہم ورضوا اور پتہ وشان صحابہ گوئی کم ابو بکر اسپیٹ ابو سفیان استام ساری آخری صحابہ استام صحابی آسنے کس معاملہ سندر آگو یمن پنن درج مگر صحابی معاملہ کس آسنے کس معاملہ سندر شیم ساری کل رضی اللہ عنہم و رضو عنچو سارنی متعلق ویمش تاریخ ضرور ویمش بدل کنی فلسفہ ضرور گو صحابہ کرامن ہوں دیو سی یمن اس دین ایک ماخذ مزدر چھ یہ کس بچائے اس یہ محبت کس تھے اس قائم یہ قرآن مجید یہ اصول اس معلوم آسے حق چھتی یہ کیسا نازل آو کرنے برزات اقدس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور وہیں گے اس معلوم آسن ات حق چھپاؤنا شکہ یہ حق تسلیم نہ کرنا سکہ یا وجوہات اسباب آسن تم کرو تفسیرن کن ساتھ بایار آخ ذکر ہوئی کہ نصیت مختصر وقت اس اندر طيب عرض تمچ دمو تم دورچ اعظم مثال یہ حق کیا ایشن کے لوگ مانن اگر قران مجید حدیث سار نہیں ہوتا ان کوئی دعوا چھو پت یہ یوان چھ پیش کرنا پت کیا ایشن مان اچ اول پٹھے رودیمت کہ وجوہات یمزن ویٹھ وجوہات چھ ہمیش رودیمت چھ روز گوڈنی گو ات اندر چھ گوڈنک وجہ یوزن امس پننس ات مسلک اس پننس جماعت اس گروہس اندر عہد چھ اس سلطنت اس امچ دور نبی اس اندر اخ مثال اخ بہترین سات ہجری یک واقع چھ رسول کائنات صلی اللہ علیہ وسلم یمام کے سردارس امس ناو اس حوض امیر علی حنفی امس اس خط دبوس اسلام کر سکو بول ام لیو خط جواب لیکن تات اندر چھ لیکن ما احسن ما تدعو الیہ و اجملہ ہے چونی دعوت یس دپن چھ قبول کریو یہ کتر رس یہ کتا خوبصورت دعوت یہ کتا پز دعوت مگر مسئلہ چھو وانا شاعر قومی و خطیبہم میں اپنے قوم کا شاعر اور خطیب ہوں مجھے اپنے قوم میں ایک عزت و وقار ہے والعرب تہاب مکانی اور عرب مجھ سے ڈرتے ہیں عرب مجھ سے خائف ہوتے ہیں اگر آپ فجعل لی بعض الامر اتبعک اگر آپ مجھے اپنے اس حکومت میں سے تھوڑا سا عہدہ دے دیں گے تو میں آپ کی یہ دعوت قبول کر لوں گا کیا تھو ان شرط اگر میں ہسا چھو عرب کھوتن بہ چھس شاعر بہ چھس خطیب اگر ژٕ تہِ تھایہ ہم أتھۍ مقامس پٮ۪ٹھ تہٕ رسول کائنات صلی اللہ علیہ وسلم کۭتیاہ ٲسۍ عطا کرن وٲلۍ أمِس ہیٚکہِ ہا نہٕ عطا کٔرِتھ بعضن دِتِکھ تِمو کوٚر سوال اسہِ دِیو کینٛژھا کھٮ۪نہٕ خٲطرٕ ہتھ ہتھ اوٗنٹ دِیو سا أمۍ سٕے نیرِو یِہوے یہِ کوٗتاہ ہیٚکہِ ہا أمِس دِتھ یہِ بنہِ ہا مسلمان اکہِ قومُک بادشاہ فرموس رسول کائنات صلی اللہ علیہ وسلم اگر ہسا مےٚ یہِ سوال کرِ ہا حکوٗمتُک نہٕ خٔزرُک نہٕ خٔزٕر کُلیُک نہٕ خٔزرس اندر یۄس اتھ خٔزٕر آنچہِ پٮ۪ٹھ سفید سُہ دِل آسان چھُ اگر دپہِ ہا یہِ دِ بہٕ کرٕ چٲنۍ ییٚتی با یہِ تہِ دِمس یہِ تہِ دِیس نہٕ رسول کائنات گوٚو گۄڈنیُک وجہ یِہوے عہدٕ دٲری اتھ عہدٕ دٲری گژھِ نہٕ پتہٕ روزُن دوٚیِم وجہ حسد یُس زن بیٚیِس جماعتس سۭتۍ اسہِ گوٚمُت چھُ آسان یہِ چھُنہٕ تِمن حق قبوٗل کرنہٕ اتھ تہِ چھِ دوے نبی یس اندر مثال اکھ شخص اکھ سلمہ بن سلامہ رضی اللہ عنہ یہِ چھُ بدری صحابی یہِ کران بیان دپان اسہِ ہسا اوس ہمساے اکھ کان لنا جارن فی بنی عبدالاشل قبیلہ اکھ یہِ ہسا چھُ یہوٗدن ہُنٛد قبیلہٕ امہِ کُے اوس اسہِ ہمساے اور أسۍ کیاہ چھِ أسۍ ہسا ٲسۍ مُشرِق بُت پرست تِم بُت پرست یہوٗدن چھِ پتہ آسان کہِ اللہ چھُ جنت جہنم چھُ یہوٗدن چھُ اتھ پٮ۪ٹھ ایمان مُشرِق چھِ دپان کتہِ گوٚو پٲدٕ انسان مِٹی مےٚ مِٹی ہوا تو پھر زندہ کیسے ہوگا آگ مےٚ جل کر راک ہوا تو زندہ کیسے ہوا یہِ چھُ مُشرِق سُنٛد عقیٖدٕ آسان یہِ دپان یہِ سون ہمسایہِ یہوٗدۍ ہسا درٛاو اکہِ دۄہ پننہِ گرٕ نٮ۪بر أسۍ چھِ بِہِتھ پننِس آنگنس اندر سانہِ قومٕکۍ زِٹھۍ زِٹھۍ نفر بہٕ چھُس یِمو منٛز ساروی کھۄتہٕ لۄکُٹ بچہِ مےٚ ہسا چھِ ژادرٕ ؤلِتھ بہٕ چھُس لژھِ پٮ۪ٹھ شوٚنگِتھ یہِ شخص آو سانہِ قوم کٮ۪ن یِمن زِٹھٮ۪ن نِش اتھ مجمس نِش أمۍ لوگ واز پرُن واز لوگُن پرُن ہے اللہ تعالیٰ ہس کھوٗژِو اللہ تعالیٰ ہس پٮ۪ٹھ أنِو ایمان پتہٕ ہسا لوگ أمۍ فدا کر البعث والقیامہ والحساب
أم لوگ وانونا سي مرن پچو زندگاتون پچو حساب و كتاب پچو قیامت والميزان والجنة والنار پتا سيينو تم عمل طولن پتیو جنت استراؤن یا جهنم استراؤن فقال ذلك لقوم اهل شرك اصحاب اوسان يوانن پانے مگر وانن قومن چوئے وانن چوئے تمن يمزن بود پرست چو يمزن شرك مشرك چو يمزن یہ قطن چن مانن کی مرن پت گج بے انسان زند یہ چو وانن يمنی پڑن یہ حیواز لا يرون ان بعثا كائنا بعد الموت تم چھ کھے تایا چھ مرن پت کیا گسن زند تایا چھ بیاگ دنیا اخ تا چھ اخ مقام جنت بیاگ جہنم يا فرماون سوانيم زيت وتي مس فقالوا لا ويحك يا فلان هي جبن افسوس يكيت كلام شخص كرا انسان مورتل سي زمين خانون اتي نير مت دل سن انسان تا اتي كت گوبت جنت جهنم ان الناس يبعثون بعد موتهم الى دار فيها شكون تا چو اكبر شهر تا چو ناو جنت تا چو اسوي شي وت باق شهر تا چو جنت تا يي جهنم تا چو مشكلات يوت يكيس كاتا شخص كرا مگر یہ اس وہ ایز دیوت امس اس ماتیویشن پاور سو ربن دیتمت دبن امی ہسا دو پیسے بخدا باسا چس یتان بورڈ تندر اگوس یون ان یہ گوس یون خطرناک پٹ دھکاون بو گوسس یون ایت منستراون پد گوسم یون پٹ ٹھاڑ تھاون پد گسن یل تراون بہ اگر کرک تے دم بچایو بچایو می گسن یل تراون مگر ان بدل گوسم بچاون رب تمی نارن شی می گوت تذکر کرن دبن ہے ایز گو وین پد اشکال ذہنس مز کہ شاید یہ ون بہ گوس نار سے یون تراؤن مگر تی گوس یون بچا شاید مہ آس یہ کی معاملہ اس دب امس اچھا تیل تمچ کی نشانی امہ ہسا ون اس تمچ نشانی یہ امہ ہسا کور اونگ سیت اشار یت مدینہ ہس کن بی یمنس کن دپن یپور ہسا یہ مکس تو یمنس کن یپور ہسا یہ شخص اک سو کرن بوتک دعوا اپر یہ نبی آخری نبی مبوس کرن یتھے یہ مبوس یہ کرن بس یہ چھو امیش نشانی سوئی سمجھائیو تہ پتہ سو من آج دوبس ہے سکار یہ تمہ چھ تہند یہ نشانی ام دوپ ام کور مے کون اشار یہ کس ون سلمہ بن سلامہ دپن ام کور مے کون اشار دوپن سا ہسا یوت قریب کہ میکسیمم ہیکہ یوت ٹائم ست کہ اگر یہ بچن نارمل لائف لب یس انسانس نارمل لائف نارمل ایج آسن چھ اگر یہ انسان سا لب یہ بچہ اسے ضرور دیکھے گا دپن مگر یوت ٹائم تہ لوگ نا کی وری گئی دہ رات کی چکر پکان تو مبعوث سبد مکس اندر محمد رسول اللہ یل سن قوم تو اس وچ برابر تم نشانی اس ہسا بیخ کت فآمنا به وکفر به بغیا وحسدا اس ان ساروی ایمان مگر ام شخص نیل اس وچان چھ ام کرمت حسد کی وجہ سوت ام سوت ام سوت انکار ام نو ایمان انمت اس ہسا گئی امس واز پر فقلنا ویحک یا فلان اس دب امس اے شخص چا خطر افسوس کیا الست بالذی قلت لنا فیہ ما قلت سوئی گو کھنا سو شخص اس واز اس پر امس خبر دیت امس وات ہو کہ رسول کائنات صلی اللہ علیہ وسلم مبوس تمس پکسیو پت پت بلا ولیس بھی آ بوئی اس یہ ہوئی چھو مگر چونکہ اس چھو بنو اسماعیل اندر اور یہ بنو اسحاق سے بنو اسماعیل سے ہے یہ اسے بنو اسحاق سے ہونا چاہیے اس چھو بنو اسحاق مز یہ گوس آسن بنو اسحاق مز مگر یہ چھو بنو اسماعیل مز صرف خاندانی تفرق آسنے کی وجہ سوت لوکو ون ون سوت ایمان مگر یہ روپ پان اس اگر کوت تہ حق ونو نا اس جماعت سوت وابستہ آسی اس نا امس مولوی صوبس پنن مولوی صوب مانن آسی سو دپن مگر امام ون سوین مولوی صوب یہ مول سانی مسلک ایک مولوی صاحب نے بھائی یہ مسلک کہاں سے آیا ما نزل علی محمد وهو الحق من ربهم ماریا مسائل چھ بڑی بڑی وجوہات بیاکھ اتھ وجہ چھ اتھ سو گو تکبر یل انسانس تکبر گسن چھ بوئی چھس می چھ سوری معلوم یت چھن بد حق اس واتن نہ انسانس پزی علماء سۭتۍ رابطہ تھیت وچھن قران کیا چھ ونن اس یل تکبر گسن چھ أکس شخصس متعلق آمت رسول کائنات صلی اللہ علیہ وسلم عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دیت أکس شخصس سوزو خط دوبس اسلام کر سا قبول کیا کر یہ تو اس أکی یمک أکی قومک بادشاہ جبل غسانی ایسے اسلام دوبس سا کر سا ایمان قبول دائرہ اسلام میں داخل ہو جاؤ
اور ییلے میس خط ووت ام دیو خط واپس خطس لوک ام جواب با سا چھس ام بروہی چون خط وات بروہی مسلمان سبود اور با سا چھس یسان بان مدینہ تشریف بہ یم مدینہ عمر فاروق سٹھا خوش کیا کہ قومک شخص میانہ خط بروہی ام ایمان اونمت اور یسان ہو دربار اندر حاضری ہند اجازت ام زد کی اجازت بذریعہ خط یا او ام تل ڈوڑ ہت نہ پرسو شاہان حالت اندر یو میس امس مون مت اسلام مگر تکبر تھون یہ مسلمان کیازی یلی آو یاو شاہان حالت اندر مدینہ نبر کن تروی ڈوڑت نفر دپنا تروی سا پڑاؤ کرو سا قرار پان چاو شاہان لباس لوگ تکبر سان مدینہ منور اتی کور عمر فاروق رضی اللہ تعالی عنہ استقبال کیا کال رود حجک موسم آو حج کس موسم دوران سبز کم ام تی لوگ حج کرون مگر حجز دوران چھو اکی کمزور قبیل کا کمزور شخص پکنس دوران یلی حجز سویت سویت پکان چھ بیڑ آسان چھ ام سویت زیٹ اس لباس اس پیٹ پیو اکی شخص سم کھور یلی ام سات پیٹ کھور پیو چونکہ اس رب لوڑی تیمیس لائڈی رب ام دیس پاس کو نظر ام تل تھا پیر تو لوئی میں بوتس عمر فاروق چونکہ تمہیں اس یسان یہ گوس مسلمان آسن تمہیں اونمت سہ امس سٹھا عزت احترام کرن مگر غریبوں کے حق پر ڈاکہ ڈالنے والے نہیں تھے آج کیا چھ سانی معیشت تباہ سانی معاشرت تباہ سوری کی تباہ کیا اس من حقوق ادائیگی کرنے وول کی دس ہے ثسا اس اونمت اس مہمان معزز مگر ثہ کور ظلم میس غریبس ست ثہ کر سا زکام یا کرون یہ معافی ہت روز یہ دے معافی تک مسلہ چھ کہین یا تو دے امس دار امس بت یہ لائی چا پات واپس یہ ون وہ کیف انا ملک وهو سوقا یہ کیسے ہو سکتا ہے کہ میں اسے معافی مانگوں میں بادشاہ ہوں اور یہ ایک غلام ہے تو بس یہ کرون تیل کرون روز یل معافی تو کرون روز کن کن پونت یہ گز دپن میں کورس معاف یا تو دار اس بت یہ لائی چا پات واپس ام مون کہیں دپن سچ میں دی محلت راتس بکر مشور روک کی تو چلی واپس تو گو مارتا پنس قومس میں بے ہم پانی نہ پڑی وجہ کیا بنو امی اس پر زنومت اسلام کیا یہ بیت اللہ اندر واچو وجہ کیا بنو ام سن تکبر اور بیاخ وجہ مسلمانو اس اس اخرس پٹھ کر بو یہ گزارش پنے نوجوان میں چھو چن اہل دیس ادارن مس پڑھمت کی میں چھ پن یس طالب علمی ہی زندگی چھ سچ احنافن ہندس ادارس مس اکسے نہ بلکہ کہیا ادارن مس پڑھمت یہ تے بڑے ادارس اندر کی تتے حفظ دی کرمت تتے عالمیت کہیں پڑھمت گجرات اندر بوڑ بار ادارہ اخ تتہ پورمت مگر چونکہ اللہ تعالی سن فضل اللہ تعالی سن کرم اور شامل حال بوت اس حقس کی صحیح حق ہے سوری حقس پر الحمدللہ مگر یس یہ کیسا ثابت چھ رسول کائنات صلی اللہ علیہ وسلم تیو تسلیم کرن خرافات و نش بچن فضولیات و نش بچن یہ رب سن اخ عظیم نعمت اخ اور یہ کتھ پون سبدی یہ سبدی پڑھنے سے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیدس دورس اندر کعب بن احبار یوس یہود ابن عباس پرسن امس عباس رضی اللہ تعالیٰ یہ پرسن امس دپان چھس یانن ام دوہن ایمان دپن سے زون تے میں اکھ کتھ ما منعک ان تسلم علی عہد رسول اللہ چاہ سا وچھت رسول کائنات صلی اللہ علیہ وسلم مبارک زمانہ تے اگر تم دو ایمان ہو انو صحابی ایسے چھ کے جون ہو تم دو ایمان چاہ وچھت ابو بکر صدیق سن دور اگر تم دو ایمان انو تم کھت اسی زیاد شرط آج کم چیزن ہم لوگ سے ایمان یمن دون مبارک دورن اندر ہونا چاہیے ایمان کی دوپن ہے بہ کیا ون ہے بد نصیب میون مول اس بوڑ بار یہود یت عالم اخ امی ہسا لیچ پنس بجرس اندر کتاب اخ تورات مز تورات مز کوڑن اخ حصہ بنون اخ کتاب لیچن باقین تھون سارنی گھنڈ کرت دجہ مز تھین بند مے ہسا کرن وسیت دوپنس ہے ژے کیا خیال چھ مے متعلق مے کور عرض ہے ثہ چھ میون ابا جان میون ٹوٹھ مول چون حکم سر آنکھوں پر یہ ونکھ تی چانہ پت کس مے دس تیل تھی یاد مین اخ نصیحت یل بہ مر ام کتاب ورائی پڑھ چن ام کتاب ورائی پڑھ چن کہین کون کتاب پڑھ چن دس بہ روس دون دورن اندر اتھ کتاب تھپ کرت ات اندر اس مذمت لچھمت با محمد رسول اللہ مذمت آمز لکھنے اسلامس قرآنس حدیثس بہ ست ست مگر مے گو شک تمہ سات یل مے وچھ یہودیت بڑ بڑ عالم مسلمان بنان مے دوپ کیتھام دلیل چھ مے ژھڑ یہ تورات مے ژھن ات گنڈ مترائت مے یل وچھ ات وچھ مے صفات لیکھت رسول کائنات آز چھ امتس بڑ بار بد نصیبی یہ
کہ یوس مسلک پنن ادار چلان چھو تم چھو علماء تیار کرن مگر مسلک کی چاسن تم والے وہ صرف اپنا مسلک اور اپنا مفتا بہی مسئلہ جانتے ہیں اسلام کا مسئلہ نہیں جانتے واللہ میں نے پڑھا ہے میں چھو وشمت وابستہ سوچ کہاں جماعت ہمو چلو ادار ہم چھو پنن جماعت کو علم بنا اسلام کا علم نہیں اس پزی بچن ہند مائنڈ ہم پزن اس سٹھا براڈ مائنڈ بناو وسیع ذہن کے حامل بناو ہمن پز اس ہر مسلس مان کہ سانو ائماو چھ یت پوٹ لکھمت ات آیت ترجمہ صحابیو چھ یہ ترجمہ کرمت فقہاو چھ یہ ترجمہ کرمت اور نتیج نیری ہم ساری واتن حقس پہ ہمن گس معلوم کہ ساروی کھت بہتر اور ساروی کھت کیا چھ نزدیک قرآن مجید مگر اس یہ کرن اللہ تعالیٰ دین اس امن توفیق اللہ تعالیٰ دین اس حق تسلیم کرن توفیق حق تلاش کرن توفیق حق اس پر پکن توفیق رب کائنات دین اس اسلام اس سوچ وفاداری کرن توفیق آخر دعوانا الحمدللہ